السلام عليكم ورحمة الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله يبسط الرزق لمن يشاء ويقدر وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا في الآخرة إلا متاع. ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربي. قل إن الله يضل من يشاء ويهدي إليه من أناب. الذين آمنوا وتطمئن ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب. جزاكم الله. جرمن ترجمہ مکرم آفتاب اسلم صاحب. Nun folgt die deutsche Übersetzung der Surat Ar-Ra'd, Vers 27 bis 30. Im Namen Allahs, des Gnädigen, des Barmherzigen. Allah erweitert und beschränkt die Mittel zum Unterhalt, wem er will. Sie freuen sich des Lebens hienieden, doch das Leben hienieden ist nur ein vergängliches Gut im Vergleich zu dem künftigen. Und jene, die ungläubig sind, sagen: Warum ist kein Zeichen herabgesandt worden,
zu ihm von seinem Herrn: Sprich, Allah lässt zugrunde gehen, wen er will, und leitet zu sich die, welche sich bekehren, sie, die glauben und deren Herzen Trost finden im Gedenken Allahs. Ja, im Gedenken Allahs ist es, dass Herzen Trost finden können, die da glauben und gute Werke tun. Glück wird ihnen und eine treffliche Heimstatt. اردو ترجمہ مکرم لائک احمد منیر صاحب پیش کریں گے. سورہ الرعد کی آیات 27-30 کی تلاوت کی گئی. ان آیات کریمہ کا اردو ترجمہ بیان فرمودہ حضرت خلیفۃ المسیح رابع رحمہ اللہ تعالیٰ پیش خدمت ہے. اللہ کے نام کے ساتھ جو بے انتہا رحم کرنے والا، بن مانگے دینے والا اور بار بار رحم کرنے والا ہے. اللہ جس کے لیے چاہے رزق کشادہ کرتے ہیں اور تنگ بھی کرتے ہیں، اور وہ لوگ دنیا کی زندگی پر ہی خوش ہو گئے ہیں، اور آخرت میں دنیا کی زندگی کی حقیقت ایک معمولی سامان عیش کے سوا کچھ یاد نہ رہے گی. اور وہ لوگ جنہوں نے کفر کیا کہتے ہیں، کیوں نہ اس پر اس کے رب کی طرف سے کوئی ایک نشان ہی اتارا گیا؟ تو کہہ دے، یقیناً اللہ جسے چاہتا ہے گمراہ ٹھہراتا ہے، اور اپنی طرف صرف اسے ہدایت دیتا ہے جو اس کی طرف جھکتا ہے، یعنی وہ لوگ جو ایمان لائے اور ان کے دل اللہ کے ذکر سے مطمئن ہو جاتے ہیں. سنو، اللہ ہی کے ذکر سے دل اطمینان پکڑتے ہیں. وہ لوگ جو ایمان لائے اور نیک اعمال بجا لائے، ان کے لیے بہت پاکیزہ مقام اور بہت ہی عمدہ لوٹنے کی جگہ ہے.